جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. ناظرين خبر آهي اليڪشن ورڪ مهم جي حوالي سان ڪشمور شڪارپور تڪ اين 192 پي پي جي نامزد اميدوار مير شبير علي خان بجاڻي جو موبي فرزند Mir Haider Ali Khan Bijani Khanpur P S 8 P P جو نامزد اميدوار محمد عارف خان مهر پنهنجي اتحادين غلام حيدر خان پهوڙ، حافظ غلام اڪبر خان پهوڙ، غلام نبي خان پهوڙ، محمد اسماعيل خان پهوڙ، سراج احمد خان پهوڙ ۽ ٻين سان گڏجي وڏي قافلي جي صورت ۾ تعلقي خانپور جي ڳوٺ عظمت خان پهوڙ، محمد شريف خان پهوڙ جي اوطاق تي پهتا. شير محمد خان پهوڙ، محمد بچل خان پهوڙ، شاهه ڏنو خان پهوڙ، عابد حسين خان پهوڙ، رستم خان ڪلهوڙو سميت پهوڙ برادري جي سوين ماڻهن گلن جي ورکا ڪري پي پي اڳواڻن توڙي حمايتي معززين جو پرجوش نعرن سان والهانو آڌر ڀاء ڪيو. اليڪشن ورڪ مهم جي اڳواڻي ڪندڙ پي پي اڳواڻن ۽ ساٿ ۾ شامل اڳواڻن چيو ته 8 فيبروري تير تي ٺپو هڻي پي پي اميدوارن مير شبير علي خان بجاراڻي ۽ محمد عارف خان مهر کي ڪامياب ڪندا. انهي موقعي تي پهوڙ برادري جي چڱن مڙسن ۽ برادري جي ماڻهن وچن ورجايو ته ايندڙ اليڪشن ۾ ووٽ سميت هر حمايت پي پي اميدوارن سان گڏ آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. صدقو وڃان. دس ڪهڙا جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. دس ڪهڙا ڪيان انتظام قبوليا. هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو.